سلطنت بہت بڑی ہئی۔ او کیویں پتہ لڳیا؟ قرآن دے حافظ تے ہن اور عوام وی زیادہ ہئی۔ او حکم ݙتے، جیڑھا قرآن دا حافظ ہوسی، اوندے گھر دے اتے ݙیوا ٻلدا پیا ہووے۔ رات کوں میں چکر لیساں نا، پتہ لڳدا پیا ہوسی، جیڑھے گھر دے اتے ݙیوا ٻلدا پیا ہوسی نا، او قرآن دے حافظ دا گھر ہوسی۔ رات کوں جیڑھے ویلے چکر لیسی نا، ݙٹھے سی پورا بغداد دا شہر روشن تھیا کھڑا ہا، ہر گھر دے وچ ݙیوا ٻلدا کھڑا ہا۔ او آکھے، ہݨ کیویں تھیسی؟ گھر والی کوں آکھے سی، اے تاں پورے بغداد دے ہر گھر دے اتے ݙیوا کھڑا ٻلدے، معلوم تھیندے ٻچہ ٻچہ قرآن دا حافظ ہے۔ ول ݙوجھی وار جو تھئی ہے، ول شرط رکھی سی، میں اونکوں ݙیساں جیڑھا قرآن دا حافظ ہووݨ دے نال نال نبی دے دین دا عالم ہوسی۔ ول ݙوجھی وار رات کوں چکر جو لیسی نا، ادھا بغداد دا شہر اوں ݙیوے کھڑے ٻلدے ہن۔ رب کعبہ دی عزت دی قسم ہے، او بادشاہ دی دھی دا رشتہ ہا، لیکن ݙیکھو ترجیحات کیا ہن۔ پہلی ݙیہاڑ سارا بغداد دا شہر روشن ہا، ݙسیندا کھڑا ہا، بادشاہ فکر کرݨ دی ضرورت کائنی، ہر گھر دے وچ قرآن دا حافظ موجود ہے۔ ول ݙوجھی وار جیڑھے عالم دین دی شرط رکھی ڳئی ہے، ول ادھا بغداد ول وی روشن تھیا کھڑا ہا۔ اے ݙسیندا کھڑا ہا کہ اے ݙیوے صرف بغداد دے شہر دے مکانیں دے چھتیں اتے نہیں ٻلدے کھڑے، بلکہ اے ݙیوے اصل دین اسلام دی بقا دی ضمانت ہن۔ اے جیڑھے ݙیوے ٻلدے کھڑے نے، ݙسیندے کھڑن، رب کعبہ دی عزت دی قسم ہے، ٻچہ ٻچہ نبی دے دین دا عالم ہے، ٻچہ ٻچہ نبی دی سنت دے اتے عمل کرݨ والا ہے۔ بادشاہ خوش تھی ڳئے، فرمایا، جب تک اے ݙیوے ٻلدے رہ ویسن، ساکوں فکر کرݨ دی ضرورت کائنی، اس واسطے جو نبی دا دین الحمدللہ محفوظ ہتھیں دے وچ موجود ہے، نبی دے وارث موجود ہیں۔ توں تے میں وی تاں رشتے کریندے ہیں نا۔ کیا بات ہے۔ کݙاہیں نبی دے دین کوں ݙٹھے سے؟ ہائے۔ کݙاہیں ݙٹھے سے جو اے سنت رسول منہ تے ہے یا کوئی نہ؟ واہ۔ ٹوپی سر تے سجائی ودے یا کوئی نہ؟ بلکہ اگر ہووے وی صحیح وے، تاں ساݙے ذہن دے وچ مختلف قسم دے وسوسے آوݨ شروع تھی ویندن۔ اے مولوی خبر ہے کینجھی مخلوق ہن۔ انہاں کوں تاں پتہ ہی کہیں چیز دا نہیں لڳدا۔ سارے ترقیاں تاں سارے کولوں، انہاں کوں بزنس they اصولاں دا کیا پتہ، انہاں کوں کاروبار دا کیا پتہ۔ اے بس مسجد دے اندروں تک رہندے پن، مدرسے دے۔ آ توں ٻہہ تاں سہی، تیکوں پتہ لڳے مولوی ڄاݨدے کیا ہن۔ واہ واہ۔ جیڑھی ترقی تے تیکوں ناز ہے، میݙے سامݨے ٻہہ ڳالھ تاں کر توں۔ کیا بات۔ اس واسطے کہ اے جیڑھا طعنہ ہے، اے اصل دیندار لوگوں کوں طعنہ نہیں، نبی دے دین کوں طعنہ ہے۔ اس واسطے کہ جیڑھے توں آہدے عالم ڄاݨدا کیا ہے، مولوی کوں پتہ کیا ہے، او توں مولوی کوں طعنہ نہیں مریندا۔ اوندے دل دے وچ قرآن مجید موجود ہے، اوندے دل دے وچ نبی دا علم موجود ہے، نبی دا نور موجود ہے۔ اصل طعنہ اے عالم کوں نہیں ہوندا، نبی دے دین کوں طعنہ ہوندے۔ تے اے بابا جی رحمت اللہ علیہ، علامہ خادم حسین رضوی فرمیندے ہن کہ جیڑھا بندہ عالم کوں طعنہ، دین کوں طعنہ نہیں ݙے سڳدا، او وچ عالم کوں نشانہ بݨیندے۔ اصل مقصد اوندا دین ہوندے۔ اس واسطے طعنہ ݙیوݨ کنے پہلے ہزار دفعہ سوچ گھدا کر کہ اے دنیا جیویں ہے، اے فانی دنیا ہے۔ کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ 30 سال دی، 40 سال دی، 20 سال دی، 10 سال دی اے زندگی گزار کے چلا ونڄݨے، لیکن اڳوں جیڑھے ویلے جلݨا ہے، اتھاں سرداری انہاں دی ہوݨی ہے جیڑھے محمد دے سچے غلام ہووݨ۔ سبحان اللہ۔ اتھاں بادشاہی انہاں دی ہوݨی ہے جیڑھے نبی دے دین دے خادم ہن۔ اتھاں اوہے جیڑھے اتھاں مشقتاں برداشت کریندن، ڳالھیں سݨدن۔ اڄ کل دے دور دے وچ ݙسو تاں سہی، 4000 دی تنخواہ تے کون گزارا کریندا پئے؟ واہ۔ 4500، 5000 دی تنخواہ تے کون گزارا کریندا پئے؟ لیکن نمازاں پڑھاوݨ والے کریندے کھڑن۔ 5000 تے گزارا کریندے کھڑن، 7000 تے گزارا کریندے کھڑن، تے کھڑاوݨ والے وی کھڑے ہی کھڑن۔ اپݨے گھر دا گزارا انہاں دا 80000 تنخواہ تے نہیں چلدا۔ حافظ صاحب کوں وی کھڑے ہی کھڑن 4500 تے۔ کیا بات ہے۔ ایہے ترجیحات تے ݙسیندن کہ سارا پیسہ کیڑھے پاسے ویندا پئے، کیڑھی جاہ تے خرچ تھیندا پئے۔ ایہے تاں موقع ہن۔ رحمت حق بہانہ می‌جوید، اللہ رب العزت دی رحمت تاں بہانے ودی ڳولیندی رہندی ہے کہ کہیں طریقے نال بندہ آوے تاں سہی۔ ہم تو مائل بہ کرم ہیں، کوئی سائل ہی نہیں۔ راہ دکھلائیں کسے، کوئی رہروِ منزل ہی نہیں۔ کوئی منگݨ والا ہووے تاں سہی، اللہ دی رحمت دے دریا ہر ویلے وڳدے پئن، لیکن کوئی آوے تاں سہی، کوئی جھولی پھیلاوے تاں سہی، کوئی بہانہ ڳولے تاں سہی، اللہ رب العزت کولوں بخشواوݨ دی کوئی سبیل ڳولے تاں سہی، اللہ دی رحمت دے بہانے ودی تلاش کریندی ہے۔ جیکر 100 دا قاتل جیڑھے دل دے وچ ارادہ کیتے سی، اللہ دے ولی دی وستی والے پاسے ٹر پئے، 100 دے قاتل کوں خدا معاف کر سڳدے۔ اساں تساں قتل تاں کوئی نہیں سے کیتی ودے۔ جیکر ساری زندگی چکلا چلاوݨ والی عورت ٻلی کوں پاݨی پلاوݨ دے سبب بخشی ویندی رہندی ہے نا، تے اساں الحمدللہ بدکار تاں کوئی نہیں سے نا۔ جتنے گناہگار ہیں لیکن نبی دے دین تے چلدے تاں ودے ہیں، کم از کم کلمہ تاں پڑھدے ہیں نا، لیکن ݙر اتنا ہے، خدا دی ذات کولوں ݙرنا چاہیدا ہے۔ اس واسطے کہ اگر ساݙے اعمال دا پتہ ساݙے مرشد گرامی کوں لڳ ونڄے، اساں کتنا ہتھ ٻدھ کے شریف بݨ کے کھڑے ہوندے تھے کہ پیر صاحب سامݨے ٻیٹھن تھے، ذرا او منظر تصور وچ گھن آؤ تاں سہی۔ روز حشر 1,24,000 انبیاء سامݨے ہوسن تے اعلان تھیسی، سوہݨے محمد رسول اللہ تاجدار ختم نبوت، آؤ تاں سہی اپݨی امت دا حساب ݙیو۔ سوہݨے رسول صدارت دی کرسی دے اتے جلوہ فرما ہوسن تے اے اعلان تھیسی، سوہݨے محبوب ݙیکھو، اے تہاݙی امت دا بندہ آصف بھاروی حساب ݙیوݨ واسطے آندا پئے۔ آصف بھاروی دی ساری زندگی گناہ کریندے گزری ہے۔ ݙساؤ تے سہی، سوہݨے رسول سامݨے جلوہ فرما ہوسن، 1,24,000 انبیاء سارے ݙیہدے کھڑے ہوسن کہ سارے امتاں ہزار ہزار سال ملا ہویا ہا، لیکن او جنت وچ بعد وچ ملن، اے جنت وچ پہلے امت ویندی پئی ہے، ذرا حساب کتاب تاں ݙیکھو۔ سوہݨے رسول سامݨے جلوہ فرما ہوسن۔ ݙساؤ تے سہی محبوب، جیڑھے ویلے نیک اعمال تھیسن تاں خوش تھیسن، انبیاء کوں ݙسیسن، فخر کریسن، تے جیکر گناہیں دا اعمال نامہ لتھڑیا ہویا ہویا، ݙساؤ تے سہی، اے صرف ساݙی شرمندگی دی ڳالھ نہیں۔ ݙساؤ پاک محبوب 1,24,000 انبیاء دے سامݨے جو ٻیٹھے ہوسن تے ول کیا جواب ݙیسوں توں تے میں؟ ذرا کہیں ویلے تصور کیتے ہی کہ خدا دے سامݨے کیویں کھڑے تھیوݨے؟